کوئی آہدے گھروں نکتے، کوئی آہدے دکان بھنی کھڑن تے وی ٻیٹھا۔ نہ، نہ، کاہنی بھنی کھڑا۔ چاہ پیتی ٻیٹھے استاد؟ جی ہاں، چاہ۔ تھرماس چا ونڄو۔ چاؤ، چاؤ، چاؤ۔ ہیں؟ چاؤ، مٹھا۔ چاہ پیتی نہیں دبا کے؟ مٹھا پے۔ کوئی کم و پیش تاں نہیں؟ ہاں استاد وݙا۔ اکھیں ݙیکھ نوچا ہویا۔ کیوں؟ ٻہوں زیادہ گرمی ہے۔ اڄ ویسے گرمی ہے مولی۔ تکڑا تھی۔ السلام علیکم، میݙا ناں شاہد نذیر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایس این۔ اڄ تہاکوں ملوینے اپݨے مستری نال۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زبردست تھیوݨ والی ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ آؤ تہاکوں ملوینے مستری نال۔ حال استاد؟ ٹھیک ہے، فٹ ہے۔ کم کیویں چلدا پئے تہاݙا؟ کم چنڳا ہے۔ اچھا چلدا پئے؟ جی۔ بہترین۔ تہاݙا کیا حساب کتاب ہے استاد؟ وݙے استاد کنے پچھو۔ وݙے استاد کنے پچھوں۔ حال وݙا استاد؟ جناب، کیا حال ہے؟ فٹ ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے ساݙا سئیں وݙا استاد ہے۔ ساݙے کنے جیڑھا کم کریندا پئے۔ کو استاد صاحب دا کم ݙکھینے۔ استاد نے یکی اسرائی ہݨ ایں نال تھیسی نا۔ اے کیشے ہوندی ہے؟ گارے نال۔ گارے نال۔ سیمنٹ نال تو او لنٹر بس، جیڑھا ہیٹھلا ہیٹھلا ہوندا پھر۔ اچھا، اچھا۔ کم دا استاد ٻہوں زور لئی پئے۔ اے بھرا ݙیکھ ساہی کڈھدا کھڑے، جیب کڈھی کھڑے ݙیکھو۔ ربڑی چا چا اے تھک ڳئے فل۔ اے کندھ تیار تھئی کھڑی، ایندے اتے ہݨ اتلا لنٹر آسی۔ ݙیہدے پئے وے۔ ویسے استاد دی جیڑھا نا صفائی ہتھ دی ٻہوں زیادہ ہے پئی۔ تہاکوں کندھ دا پچھوں ݙکھینے ہیں۔ استاد دے کندھ دا پچھوں ݙکھا بھئی، صفائی کیویں ہے کندھ دی۔ تاں پچھوں وی کندھ دی صفائی ٻہوں اچھی ہے بھائی۔ ایݙو ہک جوان ݙیکھ، ایہو چیندا کھڑے، سلہیں چیندا کھڑے۔ ݙیکھو، محنت کرݨا پئے، سلہیں ککراں دے وچوں کڈھدا کھڑے۔ استاد، کیویں گرمی ہے؟ اچھا، گرمی ٻہوں زیادہ ہے۔ اے شودا مزدور سلہیں کڈھدا پئے۔ استاد، پھر پاݨی وی ہے نا؟ نلکے والا پاݨی آیا پیا نا؟ دوستو، اے ݙیکھسو، اے ݙیکھ مزدور شودا ربڑی پیندا کھڑے، جیکوں گارا آہدن ساݙی زبان وچ۔ ݙیکھو، تھال چائی ویندے۔ اچھا۔ امید کرݨا ساݙی ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ دوستو، اللہ حافظ۔